200 رپيا بل آهي محمد خان تي. پاڻ وٺي ايندو. محمد خان ڦل دوستو پرويز بگٽي ڀلي جوڙي ڀلو مقابلو مل پهرين جوڙ پهريون مقابلو سخت آهي. ابا هٿ پيو کيسن جو خاص خيال پنهنجي موبائلن جو خيال پنهنجي موٽر سائيڪلن جو خيال مهربانيون ميلا انچارج افضل مار صاحب. اسان جو ڏي سر دوست آهي ائين سمجھ منهنجو چاچو ٿئي منهنجي والد صاحب جو دوست آهي مهربانيون صاحب جون ميلا انچارج شاهپور انچارج وڏي زوري آ بگٽي جي مقابلو سخت آهي واه واه ڦل بچي ٿو واه واه دوستو ڀلا پلوان تاڙي اچي واري ڦل واه جيڪي مل جا شوقين آهيو هٿ مٿي ڪري تاڙي وڄايو. جهڙي مل ڪئي آ ڦل. قمر الدين منگي صاحب جيڪي ديسي پرديسي پهلوان سڀ منگين وٽ رهيل هوندا آهن وڏي خدمت ڪندا آهن منگي پهلوان محمد خان پرويز بگٽي ڀلي جوڙي ڀلو مقابلو واه واه زوري بگٽي جي ڪاريگري ڦل جي ڪليري کي انعام ڏيو. تاڙي اچي واري ڦل واه. هائي هائي هٿ مٿي ڪري تاڙي وڄايو خدا جي قسم سينيئر پهلوان آ محمد خان 200 روپيا بل به محمد خان کڻي ويو مهربانيون فاروق احمد پتافي صاحب مٿو نوٽن جي ورکا ابا پئسا کڻي ڏي هي سڄو ڪوڏي ڪوڏيو پهلوان آ ڀلو پهلوان آ فاروق پتافي مهربانيون ڀاء جون هاڻي شريف اعواڻ.